نارما کوانتای بازیکن قرقیزستانی تیم بزکشی یما پترول که در دور ششم این رقابت ها با تیم تازه تشکیل شده یما پترول پیوسته صحبت هایی خواهیم داشت. در کنار ما ابراهیم ترکمن داور مرکزی هم حضور داره. به دلیل اینکه بازیکن قرقیزستانی انگلیسی نمیفهمه و من هم ازبکستانی نمیفهم، ابراهیم ترکمن اینجا ما را در قسمت فلش اینترویو کمک میکنه. ابتدا بیایم صحبت بکنیم در مورد تفاوت‌های لیگ برتر بزکشی افغانستان با لیگ برتر بزکشی که در کشور شما برگزار میشه. ابراهیم ترکمن başkaça deydi tafavutı ne deydi? Qalay oyun deydi? Bizde bunu Gökbörü деп айтылат Кыргызстанда, Орта Азияда. Анан бунун оюндун айырмачылыгы просто силерде 6тан ойнойт экен, бизде 4төн ойнойт. Анан бу жерде наоборот казанда каршылаштын казанына биз улак салабыз. Бул жакта наоборот тиги өзүңдүн тиги жерге өзүңдүн желегиңе чечеткесиң. Ошонун кичине артыкчылыктарын эки жак команда каршылаштардын желегине салса, ошондо оюн кызыктуураак болот да. Mega ince tafavut işlemeyaz mega ما 4 اسباب بازی میکنیم میگه شما 6 اسباب بازی میکنین میگه یک دویم دیگه میگه تفاوت ما تا قزان میگه اونا قزان دیگ است ما دوم میندازیم میگه او بسیار جالب میشه میگه سایل بین تماشابین هم بسیار جالب میشه و میگه اینجا او نیست متاسفانه میگه بخوا اما اینا کوشش کنه میگه یاد بگیره خوبش میشه میگه. بله، یک مورد که در بازی های یما پترول مشاهد هستیم کوانتای و همچنان داستان رسول خیلی خوب زیرگیری انجام میده. گوساله را با مو وزن 30 کیلویی که داره به سادگی در همو حمله اول بلند میکنه. به خاطر این حرکت چقدر یا تمرین دیدن و این مورد مطالعه در چاپاندازهای داخلی ندیدیم، شاید نبودیم. Dastan Resul dedi at bilen jugurp kelgen ya yerden köterip keterserken dedi. Bu oyun dedi Afganistan palvallarından kadroçu körgem jok men dedi. Bular qalay oynuyor dedi, qalay köteredi dedi. Бул оюн дастан жаш келден бери бир 14-15 жаштан бери ойноп келет бул оюнду. Буга бул Афганстандын палвандарда үйрөнсө болот бул спорт бачым үйрөнсө болот. Муну чаап келип оюнга чейин тренировкаларды иштесе, оюн маалында ошондой кылса болот. Мындай тренировка маалында аттар минип, ошондой аттарды минип, ошого ылайыктап жайыраак келип, анан улам скоростун күлөтүп келип, ошо эңсе уже буюрса эңет деген палвандар чыгат деген ойдомун. Mega Dastan Resul mega az 14 سالگی تا بال بزکشی میکنه میگه از خورترکی میگه 14 ساله 15 سالگی بود که کار میکرد از پای خوب باشه میگه هر رقم گوساله در شکل باشه میگه میور داره. اینا باید پالانای افغانستان باید یاد بگیره میگه یاد میتونه میگه اگه بخواد میگه دو تا ترینر ما است آماده میگه یکیش معاون است یکیش ترینر تیم قرقیزستان است. حساب کوکبار علایده است نه میفهمین خودتون. قرقیزستان که از کوکبوری است قزاق بازی ما مردم کوکبار است ما ازبک کوکبار داریم ان شاء الله خدا چیز کنه اساسا کوکبوری رو یاد میگیریم بچه‌ها یاد میتیم. و یک مورد با کوانتای بگو که زمانی که خودت و داستان میری روی گوساله هم و حمله ور میشی ما فکر میکنیم که در دستایتان شرش است که در همین حمله اول گوساله از زمین بلند میشه. Bular aytadi Dastan bilan Quanta ikisi birga keladi deydi. Qalay bo'lsam deydi, o'rtadan olib ketadi, qo'lga shirish bormi, jopishib oladim deydi, qalay oladi deydi, biz bilmaymiz deydi. Бул спортко ар бир адам эле негизи шыктуу боло бербейт да. Буга Кудай таалам берген өзүнүн иши болот. Ошол адамдар улактатат. Кыргызстанда бир не деген бир балбандар бар. Ошонун арасынан мисалы үчүн чанда кишилер мындай улактатат да. Мисалы үчүн 1000дин арасынан бир 10 тартышы мүмкүн. Анан бул жакта да Афганстанда балбандар көп экен. Үйрөнсө бул бачым эле. Эме боло турган болсо биз келип мындай үйрөтүп, Кыргызстанга барсаңар биз дагы жакшы аттар таап берип, буга дайындыкты үйрөткөнгө биз ар дайым дайынбыз. Эки элдин ортосуна ынтымакташканга ар дайым биз колдоп коштоп турабыз. بسیار خوب. به عنوان پرسش آخر با کوانتای بگو ترکمن که اگر به همین منوال پیش بریم آینده رشته بزکشی افغانستان را چگونه میبینی؟ Şulay deydi, Afganistan şulay oynap ketiverse deydi, ayında tağı 1 yıl 2 yıl aldın, arı yıl, indiki yıl, arı yıl qalay болады deydi. Бул оюн негизи буга чейин жакшылап ойнойт экен. Балбандар мыкты экен, аттар да мыкты экен.
Бул оюнда негизи ас ойнош керек, бачым ойнош керек, ортолору бир 1,5 ай 2 айдан мындай турнирлер көп болуп турса, оюндар көп болуп турса, ошондо аттар да жакшы чыгат, балбандар да жакшы чыгат. Муну негизи колдон келсе көп ойнош керек да бул оюндучу. بسیار تشکر. تشکر. چون رحمت بود. بسیار هیچ خنده را یاد نداری یا قدر خاطی؟ خاطی. بله سرانجام کوانتای خنده کرد، بسیار جدی به نظر میرسه. نه تنها در زمین بزکشی جدی است که در گفتگو و انترویو هم جدی است. بسیار تشکر از حضورت کوانتای. Welcome to Afghanistan. چون رحمت. بسیار تشکر. Bu چون رحمت بود.